ماڻهو جي من جي جيڪا ڪيفيت آهي، جنهن کي اسين اصطلاحاً داخلي ڪيفيت چوندا آهيون، ان جي اظهار جو ذريعو آهي شاعري ۽ شروعات مون شاعري سان ڪئي. منهنجا اهي جذبا، احساس جن کي مون شاعري جي لفظن ۾ اوتيو ۽ لکيو ۽ منهنجي خوش نصيبي آهي ته اسان پنهنجي ان دور ۾ جيڪي منهنجا همعصر شاعر آ انهن ۾ آئون شامل ڪيو وڃان ٿو. حسن درس آهي، حليم باغي آهي، کوڙ سارا ٻيا مظهر لغاري اهي کوڙ سارا نالا آهن. اقبال رند اسان جو دوست آهي، ڀلا ڀلا شاعر ۽ هڪڙي ڪهڪشان هئي ان دور ۾. ۽ اسان جي خوش نصيبي جو شيخ اياز جهڙي شاعر به اسان جي شاعري تي ڪمينٽس لکيا جي ڪتاب ڇپيو آهي ڏيئا ڏيئا لاٽ اسان جي نالي سان ۽ ان ۾ اياز جيڪو ٽربيوٽ پيش ڪيو آهي پنهنجي لفظن ۾ اهو اسان جي لاء وڏو اعزاز آهي ۽ اهڙي نموني سان ٿي وڃي ڪجهه ٿورو شاعري ۾ ڪجهه ٿي وڃي ته مطلب مزو اچي ويندو. آئون منهنجو بنيادي طرح آئون نظم جو شاعر آهيان ۽ منهنجا ته هڪڙو ته مشهور ٿيو اسان جا درد صوفي آهن سدا گيڙو رتا ڪپڙا ڌڌڻ ۽ ڌوڙ رستن تي صفا هن ڪوڙ رستن تي دلين جا ديپ ٻاريون ٿا اسان اندر اجاريون ٿا وڇوڙا رات ۾ ويڙهيل جڏهن ايندا اکين ۾ کڻي چپڙيون ۽ يڪتارا وصل جا گيت واريون ٿا. انڌيري واٽ جي ور تي اندر ۾ آگ ٻاريون ٿا. خماريل کيپ مان خود کي ڏسي ان جو سراهيون ٿا. درياهه جيڏي کڻي هي دل اسين ترندي تنواريون ٿا. اسان جا درد صوفي هن، اسان جا درد صوفي هن. اسان جا درد صوفي هن، اوهان جا قهر ڪوفي هن. يزيدي وقت ويري آ، سڄي تاريخ ميري آ. مگر پوء به پنهل سائين فقيري ۾ اميري آ، فقيري ۾ اميري آ. سڄڻ جي سڪ جو سڳڙو سڄو سنسار سوري ٿو، تڏهن هي ساهه سسيء جان پهاڙي پنڌ ڏوري ٿو. اسين پلڪن جا پروانا، تنهنجي اکڙين جا ديوانا، تنهنجي درشن ۽ ديا لئه ٿياسين مست مستانا. اندر جو در کليو آهي، رڳو توکي ڏٺو آهي. تنهنجي آ طلب تن من ۾، رلائي پئي ٿي بن بن ۾. اسان ويراڳ ورتوسين ۽ ديپڪ راڳ ورتوسين. اسان جا زخم ساقي هن، کڻي اکڙين جا پيمانا. اوهان جي جام سان جانا، جڏهن جهونگار بنجون ٿا، تڏهن پيئون پياريون ٿا. اسان جا درد صوفي هن، اسان جا درد صوفي هن. پرينء جي پاند ۾ آهيون، حقيقي راند ۾ آهيون. اها بازي اسان جي آ، اڙي قاضي اسان جي آ. اڙي منڪر محبت جا، ڪندين ڇا تون قبيلي کي، قبيلو هي ڪٺل آهي، تنهنجي شيخي ۽ شريعت کان رٺل آهي، رٺل آهي. اسين ان در سندا داسي، ازل کان پيار جا پياسي. اسين گولا غلامي ۾، سدا سجدي سلاميء ۾. انهن جا ئي سڏايون ٿا، تڏهن خود کي پڏايون ٿا. اسان جا درد صوفي، اسان جا درد صوفي. واھ. سو اهي اهو نظم نوجوانن کي ياد به آهي سو بس پوء هلي ٿو سنڌ زندگي جو سفر بقول نارائڻ شيام جي ته هجي جا کاڻ خوبين جي ۽ خامين کان بنهه آجي نه پنهنجي شاعري اهڙي نه پنهنجي زندگي اهڙي بس گذري پيو سٺو وقت نه نه ماشاءالله زبردست زبردست سر وري سنگنگ جي سائيڊ به توهان جو ٿورو توجه هيو. مون ڪڏهن ان پاسي يار مون سنجيدگي سان ڪونه سوچيو آهي. ڇاڪاڻ ته موسيقي ۽ ان جو آئون عاشق آهيان، پسند ڪندو آهيان، موسيقي ٻڌندو تمام گهڻي آهيان ۽ باقي گائڪي ڏانهن مون واقعي به سيريس ڪڏهن ڪونه. ڇا ڇا ٻڌندا آهيو ڪجهه اسان کي ٻڌايو ته هي هي شيون آئون ڪلاسيڪل نيم ڪلاسيڪل شيون مون کي ڏاڍيون وڻنديون آهن ۽ برصغير جا جيڪي به ڀلا گائڪ ۽ گويا آهن انهن کي ٻڌندو آهيان ۽ ان کان پوء پراڻا اسان جا سنڌي جيڪي گائڪ استاد محمد يوسف آهي منظور علي خان آهي انهن کي انهن کي ٻڌندو آهيان ادي عابده پروين کي تمام گهڻو ٻڌندو آهيان صوفياڻا ڪلام ۽ ائين نوجوانن کي به ٻڌندو آهيان جيڪي تمام سٺو هينئر ڳائين ٿا پنهنجي پنهنجي فيلڊ ۾. سر هن جو ڪهڙو آهي جيڪو توهان جو فيوريٽ آهي ته يار هي ڏاڍو سٺو سارا ڏاڍا سٺو هونء ته گائڪي جي حوالي سان جيڪا پختگي آهي اها مون کي شفيع فقير وڻندو آهي رفيع فقير آهي رفيق کان پوء رجب فقير ڏاڍو سٺو ٿو ڳائي. اهڙي نموني سان راشد حيدري سبحان الله راشد حيدري ڪمال جو ڪمال جو گائڪ آهي. نوجوانن ۾ سيف سميجو آهي ۽ کوڙ سارا نالا آهن جيڪي ڏاڍو سٺو ٿا پنهنجو پنهنجي جديد ميوزڪ کي کڻي هليا آهن ڪمال آهي. انهي جي اپوزٽ جيڪي ٻيا اسان جا سنگرس آهن جيڪي الاهي سارا گانا آهن جيڪي سستي شاعري آهي ان جي باري ۾ ڇا خيال ايندو آهي ته معنيٰ هي جيڪا آهي شاعري عجيب آهي هڪڙي شاعري ڪنهن جي لکيل ان تي وري نالو ڪنهن جو ڏنل وري فلاڻو. اهو ته ٿيو الڳ ڳالهه اهو به غلط آهي ظاهر آهي ته جنهن جو پورهيو آهي جنهن جي محنت آهي ته ان شاعر جو نالو هجي پر جيڪا شيء نه توهان جي اخلاق جي دائري کي اورانگهي ٿي اها شيء واقعي ان کي اسان قبول نه ٿا ڪريون ۽ شاعري اهڙي هجي جيڪا ماڻهو پنهنجي گهر ۾ پنهنجي ڪٽنب سان ويهي به ٻڌي سگهي سمجهو ٿا نه هڪڙو ته هڪڙي ته حد بندي ڪرڻي پوندي ڇاڪاڻ ته پاڻ سنڌي سماج سان جنهن ۾ رهون ٿا پنهنجا نارمس آهن ان جا ويليوز آهن ان جا پنهنجا قدر آهن انهن کي اورانگهجي نه، انهي ۾ لميٽيشن رکڻ گهرجي. لازمي. ها محبت جو اظهار آهي پر محبت جو اظهار کي الائي شاعري الائي جي هڪڙي سستي ٿا خوبصورت الائي. پيرائي ۾ ماڻهو ان جو ذڪر ڪري سگهي هينئر ٿو. ته چارجرن تي به شاعري ٿي هلي، ايسن تي به شاعري ٿي هلي، ڪرسين تي به شاعري ٿي هلي. بس پوء هر ڪنهن جو پنهنجو پنهنجو. پهريان ته هڪڙي هوندو هو هڪڙو آمد ٿيندي هڪڙي شيون هونديون هڪڙي دماغ ها پنهنجي محبوب تي لکڻو آ خيال لکڻو آ انهن تي پنهنجون شيون لکڻيون هاڻي ڇا آهي ته بنيادي طرح هڪڙو دور هو، ڀلي پوء مطلب ته ويجهر وارو دور ئي کڻي ان کي وٺون اسين ته کوڙ سارا فنڪار جلال چانڊيو آهي، انور بسترو، وحيد علي، ان دور جا ٻيا ڀٽو زرداري، کوڙ نالا آهن، الله داد زرداري، اهڙا کوڙ سارا نالا آهن جن ڳايو ۽ ڪمال ڳايو، واهه جو ڳايو. هاڻي ڇا هو ته ان ۾ انهن جي لاء شاعري جي سليڪشن ڪندڙ ماڻهو جيڪي آهن اهي ڏاڍا پڙهيا لکيا ۽ جيڪي آهن مثال ريڊيو تي جيڪڏهن ڪنهن فنڪار ڳايو ٿي ته ان جي لاء ان جي ڪلام جي سليڪشن اهو پڙهيل لکيل ۽ جيڪو سمجهدار پروڊيوسر ڪئي ٿي نه ان ڪري ان جي شاعري ۾ معيار هو ۽ انهن ڏاڍيون معياري شيون ڳايون پوء ڀلي ڪيسٽ جو به دور هڪڙو اچي ٿو جنهن ۾ وچ ۾ ٿورو گڙٻڙ ٿي آهي پر ان تي سخت تنقيد ٿيڻ جي ڪري وري جيڪا آهي ان جي سليڪشن ۾ ۽ ان جي چونڊ ۾ شاعري جي ۾ ان جو ڏاڍو خيال رکيو ويو پر هاڻوڪو دور جيڪو آهي نه اهو آزاد دور ٿي ويو آهي هاڻي نه ڪو ڪير ڪنهن کان پڇي ٿو نه ڪير ڪنهن کي چئي ٿو ۽ هر ماڻهو پاڻ ئي پروڊيوسر آهي پاڻ ئي گائڪ آهي پاڻ ئي موسيقار آهي پاڻ ئي ڪمپيئر آهي پاڻ ئي پنهنجا چينل کوليو ويهي رهيو آهي تنهن ڪري هڪڙي رش آهي هڪڙو گوڙ آهي ۽ ته هاڻ ته ان ۾ ڌن به ڪاپي ٿي ٿئي. هاڻي ٻڌائي وڃان نه بابا ان ۾ جاذب اهو ٿيندو جو هڪڙو وقت ايندو جو آهستي آهستي اهي سڀ شيون پنهنجي هي مٿي اڏامنديون جيئن نه هڪڙو جهڪ ايندي آهي يا واچوڙو ايندو آهي مٿي ته ويندو هليو آهي پر پوء آهستي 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 وري اها مٽي جيڪا آهي سا مٽي سان گڏجي ويندي آهي ائين سليڪٽيڊ شيون جيڪي آهن نه اهي وري به پنهنجي جاء والارينديون وينديون. سٺيون شيون ۽ اڄ به انهن کي ماڻهو هزارين ان جا جيڪي آهن ويوئرس آهن لسنرس آهن ۽ ملينس ۾ انهن کي ماڻهو ٻڌن ٿا ائين ناهي. ۽ اڄ تائين به سدا بهار آهن اهي هميشه جڏهن ٻڌو.